إيدينا بتشنكر إيادو أتينا ون أتيون انت زي الرقاقيس أيامن نيلو زي أمن تتأرات عريس لزنبري أمان انبر زي أماني أيتخون يوحنس ونجيل معراف إسراء فقل إسراء شوعات تنزلو هايلك آليو زعلت زي داقماي تنسائي ناتوالي سوا داقماي تنسائي ويم كال أي تنسائي نابلنا ببيت كريستياننا نايبويتانا يسوس كريستوس تنسائي كتسئيلا زلا شامناي دحرنا يسوس كريستوس تنسائي شامناي معالتي ويم كال إي تسنبت داقماي تنسائي ويم كال إي تسنبت ناي تنسائي ويم داقماي تنسائي ويم كال إي تي تنسائي نابلنا نسوا داقماي تنسائي تبيلو استزوع المخنيات نمنتاي إيو بأونت يسوس نقال أي زي تسيو خوينو ويتانا يسوس كريستوس كلتا زي تسيو خوينو أيقونن سلازي داقماي تنسائي يسوس كريستوس أفتنا مجمّريا موت عشان نيفو مستسأ حواريات عصو غزا تقنميتهم تجنيقهم أيهود مسيهم كي يقتلوهم تجنيقهم أبزنوا برلو جيزي يسوس كريستوس أما أخلهم ترخيو أفدق فوت اللي مع صغفت اللي كيبلا أما أخلهم ترخيو سلامنا عخاتكم يخوني بن إلو تنسائي زرقا قصلو نيرو أفتنا مجمّريا معالتي يسوس كريستوس نتوم دك مزامرتو تنسائي كقصلهم تلي توماس بحال كافتم عصر تخلتا حدا دك مزمور أما أخلهم أين برن سلازينا يسوس كريستوس تنسائي أرأين نيرو تنا مجمّريا تنسائي بزي مغنياتيو يسوس كريستوس دحر شامناي معالتي كاب تنسائي توماس أبزلو مساواريات أبزلو ساعات نخال أي جيزي تجلسوا عبعصوا جزانا هلو سلام نعفهم يخون مويتة تسقيلة يواد حينكم الله أتعرقكم الله بمبال تنسايو تأمراتو نخال أي جيزي استناجرو زجلس الله مع التسلزخنا بيت كريستيانا داقماي تنسائي ويم دما ناي توماس أهود ويم كال أي تنسائي نابلت ناي تنسائي سومن زلو مدم دمتا بزماري بمسغانا بخلو نجر تدمدمونا يسوس كريستوس تنسائي مالتي سلازي لوقاس ونجيل يوحنس ونجيل معراف عسران أربعتن يوحنس ونجيل معراف عسران أربعتن كاب معراف عسرا كاب قطر عسران أربعتن اسكا مودة تختري وطلو يوحنس ونجيل معراف عسرا كاب فقد عسران أربعتن كري وطلنا حدا كابتوم عسر تخلت دك مزامور انتو ديديموس زبهال توماس يسوس كمت انتلو مساعتهم اين براني بلو يوحنس ونجيل معراف عسرا كاب فقد عسران أربعتن اسكا مودة تأمبوه يسوس كريستوس افتنا مجمّريا ناي تنسائي معالتي مشت أكبابي دك مزامورتو عبعصو غزا إنها لو فريحهم تجأبيتهم حزينو مع صغفة اللي كيبلا أما أخلهم ترخيو سلام نعافهم يخون بمبال ناي إيادو تشنكار ناي بونو زتوغ اللو بخويناتوون أرئيوهم آداسيزوهم يسوس موت دل جيرو عشان نيفو كمز تسأهيا ومخانو أرقاقيت اللهم نزوم دك مزامور نقرقن كافتم عصر دخلت حدا توماس ويم ديديموس يبهال بغالي سمون توماس بهال أما أغلو ما ينبر يسوس تقليسو تنسائي كقلس تلي كمسكر اللوم تلي تأمراتو كرئيوم من تلي كافتم دك مزامور تحدا توماس أما أغلو ما ينبرن نابكالي زوري لسلز نبر يويب إنا يسوس كريستوس موتو كمتو هي عوز نبره تنسايون بقلصي أريئو معرقاقيت اللهم نيرو إزهم دك مزامور تزيعتهم يسوس كريستوس مسكدهم نتوماس انتايلهم ومسمسة يسوس كو تسيئي هياو كوينيو بسوستنياو كان تسيئو يونا أنا كأكد ميخا تقليسو تنسايو أرقاقيت لنا ناي ايادو تشنكار ناي اقارون ناي بونو استوغ اللون أرئينا يسوس هياويو أمنو يلومو كمتو نحنا حزننا نفدستا استغيره يوقسنا رأيو سلامنا تمليسو دستنيا خوينا لنا حزن بلع نسهت لنا حزن زبال فرحات زبال يلن يسوس تسيئو توماس قن انتاي لوم بمنم تأمر أي أمنكم من يلوم بمنم تأمر أي أمن يلوم
ኢየሱስ ተስይቱ እንለሁም አያምንን በምንም ተአምር አያምነን እንኳን ንስኻትኩም ነጊርኩምኒ በአሁን ምስክር ኢየሱስ ተስይ የካሞት ይለ ከአምን ኢልዎ እንኳን አብቅድሜ እንኳ ተገሊጹ ቶማስ ተስይ ለኹ ኢሉኳ ኢየሱስ እንተ ዝግለጸለይ ነይሩ ኢደይ ናፍቱ ናይ እያዱ ችንካር ዘሎ ከእተኹ ጎኑስ ተወገእልውን ኢደይ እቴ ከይዳሰስኩ በምንም ተአምር አያምንን ኢልዎ በዓይኔ ብምርአይ ጥራሕ አይኮንኩን ዘአምን ኢልዎም እንዲያም ኢደይ ናብ ችንካረ እያዱ ናብ ጎኑስ ተወገእሉ እቴን ከይዳሰስክዎ እንከ ይረአኽዎ አይአምንን ኢሉ በዓይኔ ይርኤ بإيدي داسي سئية زأمن إيسوس مخانو زرقاقز أي أمنكم نيبو شو عدتم عالتي دقاقي موم نا إيسوس تنسائي بمولهم نجيرمو كلهم نماريا مقدلاوت نجيرمو كالوت نبئتروس نجيرمو من تايخا زي تأمن نسخا اللي خنيا سبيخا كلاتنا نجرناكا نمنتاي زي تأمن إلمو أي أمن نيلو نمنتاي توماس أي أمننا إيسوس تنسائي تنجيرو أي أمن نيلو ስለخل ተነገሪ ኢሎም ሊቃውንት የምጡ ናይ መጀመሪያ ቶማስ አይአምን የብመዋሉ ሓደ ካበተ ዓባቢኡ እቱ ዝመጸሉ ማህበረሰብ ቶማስ ዝመጸሉ ማህበረሰብ ትንሳኤ ሙታን የለን ኢሎም ካብ ዘአምኑ ሕብረተሰብ ወገን ይመጹ የማቴዎስ ወንጌል ምዕራፍ 22 ክሪዮ ተለና ማቴዎስ 22 ፍቅዲ 23 ክሪዮ ተለና صدوقاويان زبهالو كاب بيت أيهود حدا بيت أيهود شمونتا يوم كابزوم شمونتا بيت أيهود حدا صدوقاويان ناتبالي صور صدوقاويان هبتامات يوم كاناتوني بيت مقدس أجل جروت مسفريساويان زساتو فيهم موزم صدوقاويان زياتهم زبهالو تنسائي موتان أي أمنيوم هيوت أبزا مدرزي آئيا أبزا مدرزي آن نبلع ندست هيوت أبزا مدرزي آيا دحر موت تنسائي زبال يلن يلوم كابزا آمنو وغن صدوق آوياني مو ماتيوس ونجيل معراف عسران كلتن فقد عسران سلستن كتري وطلهم تنسائي موتان يلون يلن يلوم زا آمنو صدوق آويان نيسوس كريستوس حال نقرت أيوم ونيرم تنسائي موتان ألو يلوم زا آمنو فريساويان ألو مو تنسائي موتان ألو يلوم زامن تاليوم أموتن سايموتان ألو تقوينو إليوم نجيتات أيوم وليوم حال سبعين يرو سبيت أتيو مويتو كي ولد الله أسئلو تحاد حاو زرخ أتسل الليلو نسو إتا سبيت حافتو سبيت حاو أتيو وايب ماليس نسوون كي ولد الله مويتو شو عاد تحوات نتحان سبيت أتيوم وكلهم جن كي ولد الله مويتو أمود داتا تنسائين دحل داهال يخوينو زوم سبعة زياتهم كلهم مستسو اتا سبيتو المستسأة نايمن سبيت يعتكون دحر تنسائين يمون يسوس كريستوس ويتالا يسوس كريستوس نزوم صدق آويان زياتهم تنسائي موتان يلن يلوم زآمنو يسوس حد نقر وقيسوهم مزحفتن نكزيابير دينك اسرحن سلازي تآمن يخميلوهم سلازي تنبو يخم سلازي تردو يخميلوهم تنسائي موتان هو على أيو نجر جن دحر تنسائي مرعز بال يلن نيلو بدحريو كم ملايكتنا كنكون مرعي مولاد نجر يلن حاتيات محساز بال يلن دحر تنسائي كلاتنا خمنة السر تنسائي موتان كم زلو يسوس نصدق أو يعني مهيرو سلاز توماس كافتم تنسائي موتان يلن يلوم زامنو صدق أو يعني حدث لزخونه أمو ناتو تنسائي موتان يلن النابلس لزعابي الناتا مهارة نايتو محبرة سبتتعنو احدير له سلزنابرة يسوس تسييو كل وطلو دك مزامور أي أمن يبو سلزي أتعابابيو اتزمت قلو محبرة سب تنسائي موتان يلن هيوت هبزا مدرزي آيا مبلع مستايوز مدرزي يوم إلوم زامنو سلزنابرو إزي تسعنو فتيرلو توماس ويم ديديموس سبحان كابنا يسوس كريستوس دك مزامور حدا تنسائي نايقويتا أيامنني بعيني ري مكان كاب بإذني سمعه إلا فيت بعيني ري يون يسوس ون إيدينا بتشنكار إيادو أتينا ون أتيون
انت زي الرقاقيس أيامن نيلو شو حتى معالتي أيامن نيلو مبل شامنيت معالتي ويم كابتن ساي كأسئلة زلا شامنيت معالتي سنبت ويم قولنا تبالة تزوع هزون دك مزامورتي نا يسوس كريستوس دك مزامورت جزا عاصيوم هزون أيهود فريحهم جزا عاصيوم تقميتهم منها اللو مو توماسون أما أخلو منها اللي يسوس نخال أي جيزي كم تاني مجمّر يعتنساي أجزا عصوه ما دارش تعصيون منها اللي أفدق خفتو اللي كيبلو مسقطو والكفتو اللي كيبلا أما أخلوهم ترخيو تنسايو زرقا قصقلهم حزون توماس أبزلوا أفتخل إيه تسنبتنا يتنساي شمنيت معالتي يسوس أبعصوه والدارش أما أخلوهم ترخيو سلام نعفهم يخوين نيلو شعو توماس أما غل هواريات قالو دنجيسو نيسوس ريو يسوس كمزيلو توماس كمزي تترات أره نا يسوس كريستوس تنساي أي أمنن كمزبلا فليت الله يسوس أملاق الناس بسلازوانا بأملاق الناس فليت أول سلازين توماس تايلو توماس تسيلو بدقباليلو إياد كاوينيلو نعنا بچنكار إياد إعتو ونيستو أغا أخلوون داسو السمو داسو السيلو زآمن كامبر زي آمن كا أيتغونيلو آماننبر زي آماني أيتغونيلو ناي تمرتنا رأس زنبراي يوحنس ونجيل معراف إسرا فقد إسرا نشوعاتن آماننبر زي آماني أيتغونيلو شعو توماس نا يسوس كريستوس چنكار إيادو ويادو ناب چنكار ناي قويتا أتيو ناب ونو نديو داسيسو شعو ملكوتنا جيتا أكاسيلو يقولوا لك أنتي أكاسيلو بملكوتو يبل مخنياتو توماس زي أمن تتأرات أريس لزنبري تتأرات إيرو نا يسوس قونو ملكوت توهادو سقا سلزداسسو أكاسيلو ويم إلترك حيزكا يون نجر كم زنزركا نا يسوس كريستوس ملكوتاوي توهادو سقا ون انديو نجر كججبيلو يقولوا أوزو ساعات زي توماس قويتاين أملاخين نيلو نا يسوس كريستوس اقروا وليقو ساقيدلو قويتاين أملاخين نيلو توماس بعيني كراهو بإياديو نابچنكار إيادون نابقونو استوغو بطور استوغو ون اتيه كيدا سوسكو كي رقاقسكو أي أمن نيلو مجمّريا محبر السبز عبيلو صدوق آوي سلزنبرا تنساء موتان يلن كابزولو زآمنو سلزنبرا ازي يتشجير ونيرمو أي أمن نيلو ولتنيا دمو المنتايو توماس نا يسوس كريستوس تنساء هواريات نجيرمو أي أمن نزبلا إلوم لك أونتي أمتو توماس ني عين مسكر كوينو كم هواريات ناب عالم كله خيرو سلا يسوس كريستوس موتن تنساء مسكري هواريات نا يسوس كريستوس ني عين مسكري بعينهم كسكال تلي ريهم ويم سلا عالم حاتيات عم مسكال تسقيلو ناكزابير بقيع خوين خسواء تلي سبنا كزابير كتعارق تلي ني عين مسكر كوينهم ريهم ويم نام مقابر كعات تلي ريهم ويم بسوستن يوك أنت السيئون نام مأخلهم ترخيو تنسايو عرقاقي تقلهم يسوس كريستوس سلازي هواريات بعينهم ريهم وسرزغون ني عين مسكر يوم يسوس لعالم حاتيات لدك سبات بدرنا حاتيات مويتي لهم يمسكرو مليسهم دما أبسل سيت معالتي موت عشان نفو مجنز فتح لي كيبلا مقابر كفتر لي كيبلا موت عشان نفو تسيو يورينا يو داسيسنا يو مسؤول بديعنا ستينا باربانياو كنك أريبو بيمانو بوون تقميتو داقمون كمتسين فردي إيلوم زمسكرو ني عين مسكر يوم مزحف كم زبلنا ولو زي كونس بعين رئينا يوم ني عين مسكر يوم موتو ماسدا كم هواريات ني عين مسكر كيكونا يسوس يرايون أبتنسايا جيزي سلازي بعيني كيراهو بإيدي كيداسسكو أي أمن المالتو كهواريات كم زنقرني كدوس بيتروس كم زنقرني يسوس كريستوس بسوستنياو كان تسيئيو النابلة كمسكر عيدلي كم تنسغاتكم ني عين مسكر زغنكم رينا يوينا ني عين مسكرينا يسوس ياويو تسيئيو إلكم كم تمسكرو أنا ون بعيني ريئك داس سلني
በዚህ ምክንያቱ አይአምንን ይልዎም ነው ስለዚህ ለተኻልእቲ ናይ ሰንበት ሳምንት ዘላ ሻምነይቲ መዓልቲ ኢየሱስ አማኸል ዕጹብ ገዛና አለው አማኸሎም ተረኺው ሰላም ንዓኹም ይኹን ኢሉ ናይ ኢዱ ችንካር አርእይዎ ጎኑ ዝተወግአሉ እውን አርእይዎም ቶማስ እውን ተስ ኢልዎ ተስ ኢያድካ እውን ናብ ችንካር አጻብዕትኻ እት ኢልዎ ጎኔ እውን ዳስሶ አማን እምበር ዘይ አማን አይትኹን ኢሉ ሰፈተውኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ሕዝውን አምላኽና እግዚአብሔር አማን እምበር ዘይ አማን አይትኹን ኢሉ ዕብራውያን ምዕራፍ 11 ፍቅዲ 6 ዕብራውያን 11 ፍቅዲ 6 ብዘይ እምነት ንአምላኽ ምሕጓስ አይካኣልን ይብሎ ቅዱስ ጳውሎስ ብዘይ እምነት ንአምላኽ ምሕጓስ አይካኣልን ይብል ኩሉ ንእግዚአብሔር ንአምኖ እንተኾይና ነምልኾ ተኾይና አምልኾ ንፍጽመሉ ዝማሬን ዝምረሉ ኩሉ ነገር ንእግዚአብሔር እንገብሮ ነገር ኩሉ ጸሎትና ኾውን ይኽእል ጾምና ኾውን ይኽእል አገልግሎትና ዝማሬና ስብከትና ኩሉ መንፈሳዊ እንገብሮ በእምነት ዝተደገፈ ኸውነሎ አብ እግዚአብሔር እምነት ከልየካሉ አፍቶ አብ መስቀል ተሰቀለ ክርስቶስ ስለ ኃጢአትካ ስለ በደልካ ከም ዝተሰቀለ ተአምን አለካ አብ ሳልሰይቲ መዓልቲውን ሒዙና ከም ዝተሰአ ምእንቲ ጽድቅና ኢሉ ከም ዝተሰአውን ክንአምን አለና ብዘይ እምነት እንገብሮም ኩሎም መንፈሳዊ ስራሕቲ አብ ቅድሚ እግዚአብሔር አይሕጉስዎን ቅቡላት እውን አይሆን ስለዚህ እንገብሮ ነገር ኩሉ እምነት ከልየና አሎ መሰረቱ እምነት ይቀድም እምነት የለ ብዘይ እምነት ግን ንአምላኽ ምሕጓስ አይካልን የትኛውም ናይ መንፈሳዊ ስራሕ እንደሰራኻ እግዚአብሔር ከሕጉስ ይልካ ብዙሕ ነገር እንተገበርካ እምነት ተዘይብልካ ግን እግዚአብሔር በሃቢልዎ ክቅበሎም አይኽእል ስለዚህ ንቶማስ እውን አማን እምበር ዘይ አማኒ አይትኹን አይትጠራጠር ኢሉ ቶማስ እውን ብድግ ኢሉ አጻብዕቱ ናብ ችንካር ጎይታ አትይዎ ኢያዱ እውን ናብ ጎኑ ዳሲሱ ሽዑ አምላኸይን ጎይታይን ኢሉ ሰውነቱ ጎይታ ኢልዎ በአምላኽነቱ በመለኮቱ ርእዩ ድማ አምላኸይን ጎይታይን ኢሉ ሰጊድሉ አሚኑ አረጋጊጹ በዓይኑ ርእዩ ብኢዱ ዳሲሱ ኢየሱስ ጎይታ ምዃኑ አምላኽ ምዃኑ አረጋጊጹ ኢየሱስ ፍጹም ሰብ እዩ ፍጹም አምላኽ እውን ሰብ ጥራሕ አይኮነን ኢየሱስ አምላኽ ጥራሕ እውን አይኮነን ኢየሱስ ፍጹም ሰብ ፍጹም አምላኽ እዩ ብዘይ ኃጢአት ከማና ፍጹም ሰብ እዩ ከማናው ዝምድር ጠሚዩ ደኺሙ ሓሚሙ ሞይቱ ተሰቂሉ በሶስተኛው ቀን ተስዩ በአምላኽነቱ በመለኮቱ ድማ ምስ አብን ምስ መንፈስ ቅዱስን ማዕረ እዩ ስለዚህ ኢየሱስ አምላኽና ሰብ እዩ በሰውነቱ ጎይታይ በአምላኽነቱ ድማ በመለኮቱ አምላኸይሉ አረጋጊጹ هذا أملاخين قويتين مخانكا أرقاقي صلخو إلو نحن خستفتكم نا إغزابير بيتسر يسوس قويتانا مخانون أمن دو أملاخنا مخانون أمن دو نأمن تخوينا رومي معرف 10 فقدة 9 يسوس قويتا مخانو بأندبت كام مسكر اندح المسكر كاخد صدقي غاير كام موتون أبو إغزابير أب كم زتسو بلبخان تأمينكا كدحيني خايب ኢየሱስ ጎይታ መዃኑ በአፍካን ተመስከርካ ከጸድቂ ኻይብ ብልብኻውን ከሞት ከም ዘተሰኦ እግዚአብሔር እንተአምን ተኾንካ ክትመስከሪ ኻይብ ና ኢየሱስ ክርስቶስ ሞትን ትንሣኤን ብልብኻ አሚንካ በአንደበትካ ድማ ኢየሱስ ጎይታ መዃኑ መስክር ይብል ሮሜ ምዕራፍ 10 ፍቅድ 9 ስለዚህ ቶማስ እውን ጎይታዬን አምላኸይን ኢሉ ኢየሱስ ጎይታ ምዃኑ መስኪሩ ጎይቱ ምዃኑ አምላኹ ምዃኑ ወን መስኪሩ ንሕና እውን ካብ ቶማስ ተሚርና አመንቲ ክንከውን ኣለና እምበር ከም ቶማስ ተጠራጠርቲ ክንከውን ይብልና አመንቲ እግዚአብሔር በዘይ ምእማን ክትሕጉሱ ኣይትኽእልን ኢኻ ኩሉ ትገብሮ እመን ኣብ እግዚአብሔር ኃጢአትካ ይቅር ከም ዝብለካ እግዚአብሔር ንትገብሮ ኩሉ ዓስቢ ከም ዝበካ ናይ ዘለዓለም ህይወት እውን ተስፋ ክትጽበእ ኣለካ ብክርስቶስ ማለት እዩ ስለዚህ ቶማስ ኢየሱስ ክርስቶስ ከምዚ ምስወሎ ጎይታዬን አምላኸይን ምስወሎ ኢየሱስ ድማ ለቶማስ ከምዚ ኢልዎ ስለዝረአኻዶ አሚንካ ኢልዎ ስለዝረአኻዶ አሚንካ ኢልዎ እቶም እንተይረአዩ ዘአምኑ ግን ብፁዓን እዮም ኢልዎ እቶም እንተይረአዩ ዘአምኑ ግን ብፁዓን እዮም ኢልዎ ንስኻ ስለዝረአኻኒ ኢኻ አሚንካ እንተ ዘይትርኤኒ ነርካ
ትንሣኤ አነ ተዘይግለጸልካ ነይረ በምንም ተአምራይ ማአመንካን እናተ ጠራጠርካ ትነብር ነርካ ያይሉ ትክክል እዩ ኢየሱስ መጀመሪያ ተስዩ ናሐዋርያት ተገሊጹ ቶማስ አይተገለጸሉ ሽዑ ኢየሱስ አሪጉ ተዝኸውን ነይሩ ሐዋርያት ተስዩ እናበሉ ምስክሩ ተለው ቶማስ ከም ወዳታ አይአምንን እናበለ በጥርጣሬ መነበረ ነይሩ በምንም ተአምራይ አምንን መበለ ነይሩ ምክንያቱ ቶማስ አብይ ተጽዕኖ ተፈጢሩ ወይ አይሁድ ና ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ሐሰተኛ ክገብሩ ወደልዮም ብዙሕ ገንዘብ ነቶም ጠበቅቲ ነቶም ና ኢየሱስ ክርስቶስ መቃብር ዝሕልው ዝነበሩ ጥበቃ ሓለውቲ ዘብዐኛታት ብዙሕ ገንዘብ ከፊሎም ተስኢልኩም ከይትናገሩ ግዳይ ከምዚ ይበሉ ደቀ መዛሙርቱ ብለይቲ ደቂስና እናሃለና ና ኢየሱስ ክርስቶስ ስጋ ሰሪቆም ናብ ካሊእ ቦታ ወሲዶም ቀቢሮም ወንበር ኢየሱስ አይተስአን ኢልኩም ተናገሩ ብምባል ና ኢየሱስ ትንሣኤ ብገንዘብ ጉቦ እስካብ ሕዚ ይብል ወንጌላዊ ሉቃስ እስካብ ሕዚ ይብል ና ኢየሱስ ትንሣኤ አይሁድ ደቀ መዛሙርቱ ሰሪቆም ወንበር አይተስአና ወሉ ይናገሩ ይብል እውነት ክድብቁ ብምባል እዩ እዚ እናበላ ኢየሩሳሌም ና ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ አይተስአና ወሉ አይሁድ የውሪ ይሰብኩ ስለዝነበሩ ቶማስ እውን ተጽዕኖ ሓዲርዎ ኢየሱስ በምንም ተአምር አይተስአን ምናልባት ንስኻትኩም ሰሪቅኩም ወደ ትኾኑ ብምባል ውስጡ ብጥርጣሬ ሓዲርዎ بعيني كراهو بإذن بإيدي وين بصابعتي كيد أسسكو أي أمنن إلو يسوع صار شامناي معالت دحر تنساي تجليسو جن توماس صاب زلو تجليسو نايلو تشنكار ناي بونستو قالو أريو الداسيسو زامن كامبر زي آمن كاي تكون إلو أي تتراتر إلو ترتر كابي وات كان قلنا إلو سلزر أخاني آمين كاي إلو انتي رأيو توم انتي رأيو زامن جن بالسؤالي يوم يبل لمسالي نحنا ኢትዮጵያውያን ክርስቲያን ና ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ በዓይንና ይራናዩ ሞቱ በዓይንና ይራናዩ ትንሣኤ በዓይንና ይራናዩ ከምቱ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ አንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 15 መጽሐፍ ከምዝበሎ ኢየሱስ ክርስቶስ ለኃጢአተኛታት ሞይቱ ይሉ ስለ ኃጢአተኛታት ሞይቱ መጽሐፍ ከምዝብል በሶስተኛው ቀን ኢየሱስ ተስዩና ለይናገር ቅዱስ ጳውሎስ ስለዚህ ሐዋርያት ብዝመሃሩና መጽሐፍ ቅዱስ ወንጌል ብዝመስከረና ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአትና ስለ በደልና ይሉ አመስቀል ከምስተሰቀለ ነአምኒና ፈጽምና ነአምኒና ኃጢአትና በደልና ወሲዱ ጽድቁ ከምዛሃበና ሞትና ወሲዱ ህይወት ከምዛሃበና እናተዋረደ ከምዘኽበረና ንሕና ነአምኒና ትንሣኤውን ምእንታና ጥቅም ምዃኑ ነአምኒና እዚውን አይኮነን ና ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ናትና ትንሣኤ ምስክር እዩ አንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 15 ፍቅድ 20 ናይ መወዳእታ ጥቅስያ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 ፍቅድ 20 ክርስቶስ ካብ ሞት ተስኡ ይብል አንደኛ ቆሮንቶስ ምዕራፍ 15 ፍቅድ 20 ክርስቶስ ካብ ሞት ተስኡ ይብል ስለዚህ ክርስቶስ ካብ ሞት ብምትስኡ ድማ ቀጽሉ እንታይ ይብል ሙታን ድማ ይብል በዚህ ከዓ ናይቶም ዝሞቱ በኹሪ ትንሣኤ ኮነ ይብል ክርስቶስ ካብ ሞት ምትስኡ ናይቶም ዝሞቱ በአጸደ ስጋ ዘይለው ብሞት ዝሞቱ ዝተፈለይና ናይዞም ኩሎም እዚኣቶም እስካብ ዓለም ፍጻሜ ዝሞቱ ሰባት ኩሎም ናቶም በኹሪ ትንሣኤ ኮይኑ እምበኣር ይብል ቅዱስ ጳውሎስ ከምቱ ብሓደ ሰብ በአዳም ምኽንያት ሞት ናውዝ ዓለም እዚ ዝመፀ ቡ ምኽንያት ሞት ኣብ ህይወትና ከም ዝነገሰ ብሓደ ብኢየሱስ ክርስቶስ እውን ትንሣኤ ሙታን መጽኡ ይብል ሕያዋን ኮይና ይብል በአዳም ምኽንያት ኩላትና ከም ዝሞትና በኢየሱስ ክርስቶስ ምኽንያት ሕያዋን ኮይና ስለዚህ ዝተፈተኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ክርስቶስ ናይ ትንሣኤ በኹሪ ኮይኑ ተስኡ ይብሎ ንሕና እውን ከምኡ ኣብ ዳግም ናይ ኢየሱስ ክርስቶስ ምጽኣት ክንትስኢና ስለዚህ ምትሳና አይቀርን ኢየሱስ ዳግም ክመጽእ እዩ እንደ ቶማስ አይንጠራጠር ኢየሱስ ክመጽእ እዩ ትክክል እዩ ተስኡ እዩ አድሒንና እዩ ሒዝና ተስኡ እዩ ምሰቡ ተዓሪቕና እዩ 40 መዓልቲ ናብ ሰማይ አሪጉ በቡ የማን ተቀሚጡሎ ኣብ ናይ ቡ ክብሪ ተቀሚጡሎ ሓንቲ መዓልቲ ንፍርዲ ክመጽእ እዩ ንኣና ንቤተ ክርስቲያን كوسر كمسي نفتوس تزجاجي لا كبر كوسر كمسي أملاخنا إخزابير نزخ برزيب كعنا وسبات الإخزابير